نہ یہ چل تیل سے یبر تسلیم صاحب سس کڑن اینٹینا تے نیبر کو یگو یگو دائر کو تھو دائر کو وہ کو رسٹ ہوا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سانہ مسجد بنانک یہ مقصد اخ تاکہ مسلمان اخلاقی بحران فکری بحران اس کمزوری ونکس اہس نظر عبادات اندر عقائدن اندر معاملات اندر تمن ہند سد باب یہ مسجد کران اور تمن ہند علاج یہ گر کران سانہ مسجد بنانک مقصد قطع تک مسلمان تقسیم صرف سانہ مسجد بنانک مقصد مسلمان گھس اخلاقی برتری حاصل گھن مسلمان گھس دین و دنیا گھن آباد یہند عقید گھ صحیح گھن یہ عبادت گھ صحیح گھن یہ معاملات گھن صحیح گھن یہس اخوت گھس پوچھر ملن یہ برادری گھس پوچھر ملن یہ مسائل گھس اللہ تعالیٰ اند بر دن تو جمعیت اہل دی جموں کشمیر ضلع اسلام آباد تحصیل سلر حلقہ جمعیت کاٹسو یم ساری تہ مبارکبادی پیش کر یم گام کس اخوت برادری ایسارس جذبس ات اللہ تعالیٰ سندس دربارس اندر دعا کرن کہ ات کرنو مزید استحکام مزید کرنو پوچھر عطا کامیاب کامران کرنو اندر شمولیت کر یتنس تہ ذمہ دار تہ محترم پریز صب تہ محترم شاہ صب تہ محترم نثار صب تہ محترم رفیق صب تہ محترم بشیر صب تہ باقی یتنس سٹھا دلچو امے گہرو ست تہندس ات جذبس سلام پیش کر تہذ برادری سٹھا زیادہ پنس دلس اندر جائے دون تو ہمیشہ یم لمحات یاد تھون ول تو بلکہ روزین تاریخس اندر رقم یم زن تہ یتنس پن برادری ہند عدیم نمونہ پیش کرو پن ایسارک عدیم نمونہ پیش کرو اس کرو پن ضلع جمعیت کن ذمہ دارن تحصیل جمعیت کن ذمہ دارن حلقہ جمعیت کن ذمہ دارن یہ سا گھس جمعیت اہل دیس کس تاریخس اندر یہ رقم کرنا تہذ تاریخ گھس روزن معروف تہ مشہور تہ زند تہ ات اندر گھس تہ اللہ تعالیٰ تھون دنیا اندر تہ وقار آخرتس اندر تہ وقار کامیاب کامران کرنے و آخر دعوانا الحمدللہ.